بیا نوکیں راہے شوہاز کنیں۔ مریم سلیمان۔ شنگکار، بلوچی اکیڈمی کوئٹہ۔ 15می بہر۔ اے چی ءِ توار انت؟ آئی ءَ جست کت۔ وہدے کہ چہ ڈن ءَ بازیں مزنیں توار اتک ءُ پدا مردمانی کوکار ات۔ آ پچ لرزت ءُ انچو مارتے گوشے آ کراچی ءِ وڑیں شہرے ءَ اتکگ ءُ کسے ڈن ءَ جنگ بیتگ۔ ما پیرین ءَ یات ایں کہ مرچی چے روچ بیتگ ءُ تو بے ہیال بیتئے؟ مہمانداریں بلک ءَ گوشت۔ روچاں گوں تواراں چے سیادی؟ آئی ءَ پدا جست کت۔ تو کجا ئے؟ مرچی نیو ایئر ایو انت، نی شپ ءِ 12 ہم بیتگ، پمیشکا ڈن ءَ بلکیں لہتے مردماں آزمان ءِ دیما شامیانہ روک کتگ۔ سارہ ءَ درائینت۔ اے گپ ءِ اشکنگ ءَ گوں ایوری ءَ درستاناں منت کت، بیا ڈن ءَ چاریں۔ دراہ چہ لوگ ءَ ڈن در اتکنت۔ شپ تہار بیتگ ات۔ اگاں آ شامیاناں آزمان رنگ رنگ ءَ رژنا مہ کتیں، بازیں مردم اوشتاتگ ءُ ہمیشاں چاران ات۔ اے شامیانہ نوکیں سال ءِ وش اتک کنگ ءِ توجیل اتنت۔ ہمیشاں چاران آئی ءِ چم رژنا بیان اتنت ءُ آئی ءَ مارت کہ نی دگہ 6 ماہ پش کپتگ۔ امریکہ ءَ زانگ ءِ ءُ دو روچ والا والا ءَ زانگ ءِ۔ اے وہد آئی ءِ زند ءَ بلکیں پدا کدی واتر نہ کنت۔ دومی روچ ءَ سہب ءَ آ، ایوری، مہمانداریں پت ءُ مہمانداریں پت ءِ گوہار کہ یک یونیورسٹی ءِ پروفیسرے ات، والا والا ءِ یک نامداریں جاہے ءَ شت انت۔ ہر یک جاہے ءِ یک ہاسیتے بیت انت ءُ والا والا ءِ ہاسیں چیز آئی ءِ راجدپتر ات کہ اود ءَ یک میوزیمے ءَ نمیران کتگ ات۔ ہمے میوزیم ءَ وہدے کہ آ سر بیتاں، گڑا اود ءَ یک سرجمیں کمرہ یے ءِ تہا امریکی، انڈین ءُ لہتے انگریزانی مجسمہ ایر اتنت۔ ہمیش ات یک نمیرانیں کسہ یے کہ کرناں ساری والا والا ءِ ہاکانی تہا وتی پد ایر کتگ اتنت۔ اے میوزیم ءِ پشتی نیمگ ءَ یک مزنیں میدانے ات۔ اودا دیر دیراں تاں ہچ نیست ات۔ ابید چہ یک آپ جاہے ءَ، لہتے درچکاں ءُ دیر پدریں یک کلاتے ءَ۔ آ ہمے میدان ءِ تہا تران اتنت ءُ مہمانداریں پت آہاناں اود ءِ بابت ءَ گوشان بیت۔ گوشنت کہ والا والا یک زمانگے ریڈ انڈینانی مزنیں بنجاہے بیتگ۔ آ بیتگ انت اے میدان، آنی میت ءُ دودمان ءُ وتی زند ءِ وڑ ءُ پیم، بلے ہمے دور ءُ باریگاں کہ اسپیت پوستیں یورپی امریکہ ءَ سر بیتگ انت، گڑا اے جاہ ءَ کہ ما مرچی اوشتاتگیں، ادا ہم ہما یورپیانی تہا یک مردکارے گوں وتی لوگ بانک ءُ کسان سالیں چک ءَ اتکگ انت۔ گڑا مرچیگیں والا والا ءِ آباتیں مردم ہمیشانی کہول ءَ سیادی دار انت؟ ایوری ءَ جست کت۔ اناں، مہمانداریں پت ءَ گوشت ءُ پدا دیما گوشان بیت۔ گوشنت کہ ہمے مردکار ءُ آئی ءِ لوگ بانک ءَ وتی لوگ اے میدان ءِ تہا آ آپ جاہ ءِ کرا بستگ، اشارہ کنان ءَ۔ بلے وہدے کہ اد ءِ بنکی مردماں آنی بابت ءَ معلومداری رست، گڑا آہاں اے نوکیں مردمانی آیگ پہ وت وشیں گپے نہ مارت۔ آ وتی وڑ ءُ پیما زند ءَ گوازینگ ءَ اتنت ءُ اے نوکیں مردمانی آیگ آیاں پہ وتا ءُ وتی دودمان ءُ نیکراہ ءَ تاوانے زانتگ ات ءُ پدا اے نوکیں مردماں آہاناں دینی زانت دئیگ ہم بندات کتگ ات۔ پمشکا آ گیشتر برانز گپتنت ءُ یک روچے ہمے جاہ ءَ آ مردکار کشگ بیت۔ آئی ءِ کسانکیں چک آپ ءَ بڈت ءُ آئی ءِ لوگ بانک ہم کشگ بیت۔ آ یکیں یورپی کہول ءُ سرجم ءَ ہلاس بیت، بلے وہد ءِ ہمراہی ءَ دگہ ڈنی مردم ادا آباد بیان بوتنت ءُ مرچی اد ءِ بنکی مردم آرت ءِ تہا وہد ءِ کساس ءَ انت۔ آ پدا جیڑگ ءَ لگت کہ کدی کدی وہد ناحقانی ہمراہ بیت، پرچا کہ زورآور ہما بنت ءُ پدا ریڈ انڈین دیر دیریں جاہاں آباد اتنت۔ آ یکجاہ ءُ یکمشت نہ اتنت، آ نزور اتنت، آنی کرا زانت نیست ات یا بلکیں تہذیب، پمیشکا آنی نسل کشی بیت ءُ آنی زمین ءِ واجہ دگہ در اتکنت۔ مرچی اگاں آنی تہا لہتے پش کپتگ، گڑا آ ہم وتی جند ءِ سرڈگار ءَ چو درآمدانی پیما گندگ ءَ کاینت۔ بنی آدم چنچو وت گرز انت۔ ہر یک شرتریں ءُ مستریں چیز ءَ وتی جند ءِ نامینگ لوٹیت۔ آ چیز اگاں دگرے گلزمین بہ بیت یا کہ دگرے وسائل، آئی ءَ یک اردو بتلے یاد ات کہ گوک ہمائی ئیگ بیت کہ لٹ ئی دست ءَ انت۔ آ ہمے سرجمیں جاہ ءَ چاران اتنت کہ مرچی چو ویرانگ ءَ ات، ابید چہ آپ، کاہ ءُ درچکاں۔ پدا ہما کلات ءِ کرا شتنت، ہمائی ءَ کہ آ چہ دیر ءَ چارگ ءَ اتنت۔ آ چو برز ءُ بارگیں ماڑی ات کہ ہما سرجمیں کوہنیں کسہانی شاہدی ءَ دیان ات۔ اشانی چارگ ءَ رند آ پدا لوگ ءِ نیمگ ءَ شت۔ آزمان لنج ءُ تہار ات، بلے استالانی رژن ءُ ماہ ءِ ماہکانی ءَ سرجمیں جاہ روژنا کتگ ات۔ آ شپی زاناں جمبر گوں والا والا ءَ زہر اتنت، پمیشکا چہ والا والا ءَ دیر دگہ نیمگے گردگ ءَ اتنت۔ ءُ موسم ساپ ات۔ چہ شیشگی دریگ ءَ اے ندارگ ءِ گندگ ءَ گوں آ زیت دروازگ ءِ دپ ءِ پدیانکانی سر ءَ شت ءُ نشت۔ بلے آ دیر آزمان ءِ رژنائیں ماہ ءَ چارگ ءَ ات ءُ دل ءِ تہا گوں ماہ ءَ گپ ءَ ات۔ سکیں دزے ئے تو۔ تئی کرا وتی رژن نیست، بلے پدا ہم تو وشنام ئے۔ تو ادا پدیانکانی سرا نشتگ ئے؟ گوں لرزگیں توار ءَ مہمانداریں مزنیں مات ءَ گوشت ءُ پدا وت ہم آئی ءِ کرا پدیانکانی سرا نشت۔ تو وت گوش ئے کہ اد ءِ زمستان سک سارت انت ءُ پدا تو ڈن ءَ نشتگ ئے۔ مزنیں مات، تو من ءَ گوشت ءُ پدا وت ادا نشت ئے؟ منال ءَ گوں حیرانیں توار ءَ جست کت۔ من وت تئی ہاترا نشتاں گوں، بلے تو پرچا ادا نشتگ ئے؟ ترا زاناں وش نہ بیگ ءَ ایں منی لوگ؟ اناں مزنیں مات، وشی ءُ ناوشی ہبر نہ انت۔ من ءَ اے ماہکانی ءَ ادا سر کت۔ اے ماہ ءِ گندگ ءَ گوں من ءَ وتی ڈیھ ءِ، وتی لوگ ءِ یات ءُ گیر کاینت۔ ہما وہد کیت کہ وہدے لین شتگ انت ءُ ما گوں وتی کہول ءَ پہک انچو لوگ ءِ کمپان ءَ نشتگ ءُ آزمان ءِ ماہ ءُ استال چارتگ۔ اودا زند چون انت؟ زند بس گوں وہد ءَ تیلانک دیان انت ءُ اڑ ءُ جنجال ہم است انت۔ زند ءِ اڑ ءُ جنجال و کدی ہلاس نہ بنت۔ چو ہو، بلے اود ءِ وڑیں جنجال من ادا نہ گنداں۔ من زاناں ادا زند آسیدگ انت۔ من 950 ءِ دہکاں لہتے سال کراچی ءَ گوازینتگ۔ منی لوگ واجہ ءَ کراچی ءِ ایس ڈی اے اسپتال ءَ کار کتگ، بلے آ دگہ دورے بیتگ۔ نی چونیں کراچی ءُ تئی جاہ؟ جاہ و وتی وڑا بنت، بلے بدل انت جاور۔ کراچی بابت ءَ انچو نہ زاناں، بلے گوشت کناں کہ انیگیں کراچی دیمرئی کنان انت، مستر بیان انت، کاروبار گیش بیان انت، بلے درستانی ہمراہی ءَ اودا جنگ ءُ چوپ ءُ کشکائی ہم گیش بیان انت۔ او سک اپسوز ءِ گپے۔ او تئی شہر ءُ جاہ چون انت؟ مئے جاہ ءِ تب زانگ نہ بیت، کدی شر ءُ کدی شر۔ کراچی ءِ پیما؟ چو منی گمان رد ہم بیت کنت، بلے اود ءِ جاورانی نگیگی ءِ سوب دگر انت ءُ مئے دگر۔ تہ من سر چست کتگ، من ہمے جاور ءُ ہمے جنجالاں گندگ ءَ آں۔ سک توری وتی مردم ءُ وتی جاہ ءَ اے پیما گندگ ءَ، بلے منی دست ہم چیا رست کنت؟ باریں چیا اودا زند کدی آسیدگ نہ بیت۔ شپ ءِ تہاریں بہر ءَ رند الم ءَ رژنائیں سہب کیت، بلکیں تئی ہلک ءَ رژن نوکی کیت۔ انچو بہ بات، بلے روچ پہ روچ گوشئے امیت ہلاس بیان انت۔ اے گپ ءِ گوشگ ءَ گوں گوشئے ملور ترت ءُ آئی ءِ چم سہر ترت انت۔ آ دیم ءِ نیمگ ءِ درچکاں چاران ات، بلے آئی ءِ ذہن اودا نہ ات۔ چو وتی دل ءَ کسان مکن منی چک، دنیا ءَ ہچ چشیں جاہ نیست کہ آ چہ بندات ءَ شر بیتگ، بلے وہد ءِ ہمراہی ءَ الم۔ تئی ہیال ءَ امریکہ ءَ مدام زند انچو ارزان بیتگ؟ باریں، زند ادا ہم گران بیتگ۔ ادا ہم؟ چو حیرانیں چماں پیرزال ءَ چاران۔ ہئو، کدی؟ منی کسانی ءَ۔ ادا ہم زاناں جنگ، کشکائی، سیاسی چست ءُ ایر بیتگ؟ اناں، بلے بزگی ءُ نیزگاری بیتگ۔ امریکہ ءِ بازیں دمگاں مردم پہ چنڈے نان ءَ تلوستگ انت۔ امریکہ؟ ہئو، کار ءُ روزگار ءِ رسگ گران بیتگ۔ کسانیں چک چہ وانگجاہاں در کنگ ءُ کار ءَ پرمایگ بیتگ انت۔ ورگ نہ بیتگ۔ مردم سرکاری کمک ءِ چمدار بیتگ انت۔ مزنیں مات، اے کدیگیں گپ انت؟ اولی جہانی جنگ ءَ چہ رند، دومی ءَ چہ ساری، 929 ءَ بگر تا 939۔ مرچی ہمے وہد چہ the great depression ءِ نام ءَ زانگ بیت۔ بلے ایشی ءِ سوب چی بیتگ؟ معیشت ءِ جہل کپگ۔ امریکہ ءِ راجدپتر ءَ کدی معیشت انچو جہل نہ شتگ ہمینچو کہ ہمے دور ءَ۔ بلے معیشت ءِ جہل کپگ ءِ سوب چی بیتگ؟ ایشی ءِ بازیں سوب بیتگ انت۔ اول با اسٹاک مارکیٹ ءِ کریش، پدا امریکی بینکانی زر ءِ جہل ءَ کپگ، پدا بازیں کمپنیانی ہلاس بیگ، درملکی سرمایہ کارانی چہ ادا روگ، بہا ءُ زیر ءِ تہا کمی ءُ پدا دگہ ہم بازیں سوب بیت کنت۔ بلے مرچی شما کجا رستگ ئے؟ ہمیشکا من گوشاں، وہد ہر یک دردے ءِ درمانے۔ روچے کیت، بلکیں تئی ہلک ءِ جاور ہم شر بنت۔ انچو بہ بات۔ بلے اے گمان کنگ ہم سک گران انت۔ پرچا چو گوشیں؟ مئے جیڑہ تہنا معیشت و بے روزگاری نہ انت، بلکیں مستریں جیڑہ و سرجم ءَ دگر انت۔ جیڑہ ہمینچو ہم مانگیشتگیں بہ بنت، بلے تو وتی امیت ءَ چو ارزانی ءَ مہ کش و اے جیڑہاں وتی دیم ءِ دیوار جوڑ مہ کن۔ ترمپ ترمپ ءَ دریا جوڑ بنت، بزاں ہر یک ترمپے ءَ بستارے است و تو ہم پہ وتی ہلک ءَ ہما ترمپاں چہ یکے ئے۔ بلکیں، بلے جاور انچوش انت گوشئے تیاب ءِ تہا توپان و ہشکی ءَ آس روک انت۔ اگاں اے نیمگ ءَ بڈ ئے گڑا آ نیمگ ءَ سچ ئے۔ زاناں مردم راست گوشنت، سیمی دنیا ءِ ڈیھ انچوش بنت، یا راستیں وڑا بگوشاں، گڑا من اے گپ ءَ بہ مناں کہ من یک پدمنتگیں و زوال پذیریں چاگردے ءِ چک آں۔ من ءَ آسیدگیں زند، راستی، وشی و ذہنی آسراتی، انصاف و وشحالی ءِ امیت دارگ ءِ ہم حق نیست۔ چو پرچا گوش ئے منی چک؟ اے پیم نہ انت کہ تو گمان کنگ ءَ۔ اے دراہیں پاہار وتی جاہ ءَ راستی انت، بلے زند ہم یک مزنیں راستی انت۔ بلکیں مزنیں مات، بلے من ءَ باریں چی انچو لگیت کہ مہلوک دو ٹولیانی تہا بہر بانگ انت۔ یکے برحقیں و دومی ءِ ضمیر مرتگ۔ آئی ءَ گوں کسی ءِ مرگ و زند و مہر و دوستی ءَ کار نیست۔ یکے انچش انت کہ راستی ءِ دامنی داشتگ تاں زند ءَ چہ زبہر بیت و دومی چاریت بلے کور انت۔ اشکنت بلے کر انت و گپ ہم کنت بلے انگت گنگ انت۔ پدا نیام ءَ مڑتگیں۔ نوکی اے دنیا ءَ و وتی چاگرد ءَ سرپد بیگ ءِ جہد ءَ سر گپتگیں، بلے نزانیں کجام راہ ءَ رہادگ بہ بیں۔ یا وا بنی آدم انسانیت ءَ یلہ بدنت، راستی و بدی ءِ پرک ءَ بے ہیال بکنت و انچو وت گرز جوڑ بہ بیت کہ کسی درد ءَ مہ باریت یا کہ راستی ءِ نیمگ ءَ بروت، بلے ہزار ٹوکر بوارت۔ مزنیں مات، مردم پرچا وتا چو بے وس و واک لیکیت؟ پرچا آئی ءِ دست بازیں چیزاں نہ رسنت؟ پرچا؟ من ترا اے گپ ءِ پسو ءَ اگاں بدیاں، گڑا تو کدی وتی راہ ءَ وت شوہاز کت نہ کن ئے۔ من وتی ہیال ءَ تئی سرا جوکم نہ کناں۔ ترا اے حق است کہ تو پگر بکن ئے، تو بجیڑ ئے، تئی ہیالاں آجو بیگ ءِ حق است، ترا زانگ ءِ حق است، ترا سرپد بیگ ءِ حق است، بلے وتی راہ ءَ وت شوہاز بکن۔ تہنا اے پیریں بلک ءِ یک گپے یات بکن۔ انچیں راہے در بچن کہ تئی ضمیر گوں تئی پاداں رازی بہ بیت، پرچا کہ تاں ہما روچ ءَ کہ تئی ضمیر زندگ انت، اے ترا ردیں پیسلہ کنگ ءَ نیلیت۔ و اے گپ ءَ ہم کدی بے ہیال مکن کہ توپانیں تیاب ءَ یکدارے ایر کنگ و روکیں آس ءِ تہا پاد ایر کنگ ہر دو ناسرپدی انت۔ بلے ہچ نہ گوشگ ہم زوراکی۔ اگاں دگہ کسے سرا نہ، بلے تئی وتی جند ءِ سرا زوراکی۔ ہمینچو تو زوراکی ءِ دیما بے توار بئے، ہمینچو تئی ضمیر مران بیت۔ وتی ضمیر ءَ مرگ ءَ مئیل۔ پرچا کہ ضمیر ءِ مرگ بنی آدم ءِ مرگ انت۔ وہدے تئی ضمیر مریت، تئی زند ہچ درد ءَ نہ وارت و تاں ہما روچ ءَ اے دنیا است، ادا راستی و بدی ءِ جنگ ہلیت۔ اے جنگ کدی ہلاس نہ بیت۔ مدام است و مارا ہمے جنگ ءِ جاور وتا دیما برگی انت، مقابلہ کنگی انت۔ لہتے وہد ءَ بنی آدم الم وتا بے وس لیکیت، بلے اے مارش دائم پادار نہ بیت۔ انچش انت نہ مزنیں مات؟ ہئو، چوشیں مارشت کہ دائما پادار نہ بنت، تو پہ چوشیں مارشتاں وتی گاماں پرچا دارئے؟ اے دراہ پہ تو و تئی ہلک ءِ دگہ ورناہاں چیلنج انت۔ اشاں وتی دیم ءِ دیوال لیکگ ءِ ردی ءَ مہ کپ، بلکیں اشانی مقابلہ ءَ بکن و روچے کئیت، وہد بدل بنت و اے گپ ءِ گوشگ کہ دگہ یکے بندات کنت۔ ناں، من وتی زند ءَ یک چیزے اگاں دربرتگ، گڑا ہمیش بیتگ کہ ہر یک کارے ءِ بندات چہ وتا بیت۔ تاں ہما وہد ءَ تو وتی تہا بدلی نیارئے، تو دنیا ءَ چہ چے امیت داشت کن ئے؟ اے ہلاس بئیگی بنگپے نہ انت، منی چک۔ نی منی ہیالاں ایشی ءَ ساری کہ مارا اے سارتیں گوات بہ بادینیت، برے لوگ ءِ تہا۔ بعد ءَ تو و روئے۔ بلے مزنیں مات، بلکیں بہت منا روچے نہ روچے پدا ادا والا والا ءَ تئی کرا بیاریت و من ءُ تو پدا اے بابت ءَ گپ ءُ تران بکنیں۔ نہ، منی گوشتگیں گپاں و ہما ہبر کہ من ترا انگت بگوشاں، آ درستاں زند ءِ سپر ترا وت سوج دیان کنت۔ نی بیا لوگ ءِ تہا رویں۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔